سلام و درود و خوش آمدید به برنامه تحلیلی خبری پیام نیوز. شوکتی محمد با شما هستم. نخست برنامه را از ارائه نامگوی موضوعهای امروزه سر می‌کنیم. آخرین اشتباه امام علی رحمان. شکایت دوباره طبیبان از فروش مجبوری لباسهای محافظتی. امنیستی اینترنشنال در گزارش جدیدش دعوا کرد که تاجیکستان اعتراضها را سرکوب کرده مستقلی نظام دادگاهی را به خاطر فرار از مسئولیت به هم میزند. 90 نفر از شهروندان تاجیکستان که به دلیل قطع پروازهای دوشنبه دهلی نو در هندوستان درمانده اند دوباره از رئیس جمهور تاجیکستان درخواست کمک برای بازگشت به تاجیکستان را کردند. با راضی شدن به قبول ریاست شورای عالی در سال 1992 امام علی رحمان اولین اشتباه سیاسی خود را صادر کرد. امروز همان اشتباه را به دوش پسرش رستم امام علی بار می کند. اما بار دوش پسرش به مراتب گرانتر از خودش خواهد بود. اگر سپریدن اداره یک کشور، آن هم کشوری در حال جنگ شهروندی، به رئیس یک کالخوزی نزدیک شده به مفلسی و آن هم بنابر ناعهده برای رهبرش جنایتی بود که وکیلان آن شورا صادر کردند، قبول این مسئولیت از طرف خود امام علی رحمان اشتباه اولین سیاسیش بود. رئیس یک کالخوز، حتی اگر رئیس موفق هم می بود، به تجربه سیاسی نمیتواند کشور را اداره کند. چگونه که خود امام علی رحمان اعتراف میکند، آن زمان امام علی رحمان همگی 40 روز تجربه سیاسی داشت. 40 روز. اصلا این رو هم تجربه گفتن چندان درست نیست. میدونید برای چی؟ برای اون که هرچند امام علی رحمان رهبری ولایت کولاب را به عهده داشت، از طرف یک جنایتکار و نفر کاملا بی‌سواد سنگک سفروف تعیین شده اداره میشد. سنگک سفروف آن زمان نو از محبس طوری 23 سال در محبس ششته نو برآمده بود. یعنی اختیار اداره در دست خودش نبود. امام علی رحمان باید از همان تجربه 40 روزه درس می گرفت که رهبر و لختک بودن در یک زمان چی تجربه تلخ است. ریاست کولاب را گرفتنش را به آن خاطر اشتباه نمی نامیم که شاید اختیار در دستش نبود و سنگک تریمچیک باندید مجبورش کرده بود آن را پذیرد. ولی تجربه تلخ 40 روزه برایش درس نشد و نه تنها ریاست یک کشور فرو رفته در آتش جنگ، بلکه حلقه بردگی یک باره چند خواجه خارجی را به دوش گرفت. اگر اطاعت از فرمانهای اسلام کریموف برایش ننگ چندانی نبود، گوش به فرمان یک سرهنگ روس بودن نه تنها برای رئیس جمهور، حتی برای یک رئیس کالخوز ننگ و ناموس است. اشتباه دوم او وارد شدن با ارتش خارجی به پایتخت کشور خودش بود. یادتان هست؟ هنوز در تاریخ هیچ نفری که ارتش بیگانه را به کشورش آورده است سفید نشده است. همه آنها به یک عنوان یاد می شوند، آن هم باشد خائن. اما امام علی رحمان شانسی نه تنها سفید شدن، بلکه قهرمان ملی گشتن و نامش را ثبت ابدیت کردن را داشت. با راضی شدن به صلح، هرچند زیر فشار روسیه و ایران و برگردانیدن 10,000 مهاجر
او به قهرمان ملی تبدیل شده بود. می توانست در همین موقع به کریر سیاسیش خاتمه بخشد و برای همیشه قهرمان بماند. اما نفس بد بلای جان از این شانسش استفاده نکرد و اشتباه سومش را صادر کرد. شانس دیگری بنیاد یک کشور دموکراسی و پیشرفته با جلب نخبگان و تکنوکرات ها بود، وجود داشت. اما جای این امام علی رحمان هم محل ها و هم یراقانش را به قدرت آورد. بعداً با بزرگ شدن فرزندانش و بیشتر شدن شمار خدا و انده هایش مجبور شد تمام همیراقان قبلیش را از منصب ها رانده قسمت زیاد آنها را حبس کند و یا حتی نابود سازد. اشتباه های او را همین طور می شود زینه به زینه برشمرد. از به منپولی فرزندانش دادن بیزنس ها تا به سیاست جلب کردن آنها. اما حالا موضوع آخرین اشتباه اوست که چند روز پیش سر زد. این اشتباه نفر دوم کشور کردن پسرش رستم امام علی است. خیر فهمیدن ممکن امام علی رحمان را اگر در گرد اطرافش این فرزندانش را جمع نکند، شاید یکیش بنگی شود، نش امان شود، نش جلاب شود، فاحشه شود و هاکذا. لیکن چه ملت چی گناه دارد که شما یک رئیس جمهور فقط به عائله خودش آواره باشد؟ تقدیر ملت چی می شود؟ سیاستمداران زیرک زمان بحران ها چی سیاسی و چی اقتصادی و چی اجتماعی کوشش میکنن نقش خود در سیاست را کمتر کرده قسمت از مسئولیت اداره دولت را به دیگران بسپارند تا قسمت از ملامت شکست و ریخت های زمان بحران بار دوش دیگران نیز شود. سیاستمداران زیرک زمان بحران ها گاهی حتی کاملا از سیاست کنار بروند. اما امام علی رحمان همان اشتباه خود را که زمان جنگ اداره کشور را با به طور اجباری برکنار کردن رئیس جمهور قانونی انتخاب شده به دوش گرفته بود تکرار کرده و زمان سخت‌ترین بحران 100 سال آخر اداره کشور را به دست پسر جوان کم تجربه و بیسوادش می سپارد. اوکی شما رئیس جمهور امام علی رحمان یک کمتر هنری جلالت مآب گفتن داشتید، یک جهان تشکر گفتن داشتید. آیا صدای این پسرتان را کسی نشنیده است؟ این چی میگوید؟ حالا ببینید شرایط پسر عینی حال از خودی پدر به مراتب وزنین‌تر است. آن زمانی رئیس شورای انتخاب شدنش به امام علی رحمان تمام جهان کمک مالی میکرد و نیم دنیا کمک سیاسی میکرد. حالا باشد چی؟ حالا همه کشورها مشغول مشکل خود هستند و در گمان است که خواهش و توان کشاله کردنی یک عرابه شلق به رهبری یک جوان بی‌سواد کم تجربه و فساد زده را کدام از آنها داشته باشد، مگرم خواهشی از خود کردن این عرابه از طرف بعض ابرقدرت ها با استفاده از ناچاری آن نشود که از ناچاری یک بی تجربه بی سواد مستقلیت کشور زیر سوال برود، هستی کشور زیر سوال برود. شاید
شتاب امام علی رحمان به این خاطر است که خودش کفالت رسیدن تا انجام بحران یا حتی انتخابات ریاست جمهوری را ندارد. میشنویم حدس و گمانها و حتی اطلاعات درباره چند بیماری لاعلاج او صدا دادند. شاید خواسته است از این انتقال قدرت به دیگران بعد مرگش جلوگیری کند. کرسی بیگانه نشود ده. ولی هم برای خودش و فرزندانش و هم برای ملت بهتر می بود در این مرحله زمان اداره دولت را به دست تکنوکرات ها و متخصصان بسپارد تا توانند کشتی سوراخ کشور را از دریای پرتلاطم بحران بیرون کشند. تماشابینان گرامی، سختی بحران به حد است که حتی در کشورهای نظامشان دموکراتیک اداره کشور و مسئولیت همه پیامدهای آن در دست افراد زیاده است، رهبران سیاستمداران به گریه افتاده‌اند و استعفا می‌دهند. در رسانه ها دیدید چندین سروزیر، وزیر و چندین کبیران استعفا دادند. اما امام علی رحمان چه؟ امام علی رحمان نظام تاجیکستان را به سطح رسانده است که از سروزیر سر کرده تا کوچکترین منصبدار بدون اجازه او حق تصمیم گرفتن را ندارد. حتی حق استعفا دادن را به اجازه او ندارد. این هم بخیر. حتی ویروس سراسری کرونا ویروس حق ندارد به اجازه امام علی رحمان وارد تاجیکستان شود. حالا که ده ها نفر با نشانه های بسیار مانند به کرونا ویروس جان دادند، از گرفتاری به ویروس ده ها عائله ها خبرها میرسند، بزرگترین دهه جمهوری خستیورز در ولایت سوخت با 50,000 اهالی کاملا کرانتین شده است، اما هنوز جنابشان به کرونا ویروس اجازت نمیدهند به کشور وارد شود. نیست، حالا نآمده است. یگان تا وجود ندارد. همه دنیا گریه دارد، تاجیکستان یگان تا وجود ندارد. مرده رفته استند. چقدر چند نفره با پیچاندن سلفن ها با یک طرز غیر عادی برده میگورانند، اما میگویند نه، کرونا ویروس وجود ندارد. انا در همین حالت، محض در همین حالت، امام علی رحمان اداره کشور را با پسر و دخترش تقسیم میکند و مسئولیت تمام شکست و ریختها در زمان بزرگترین بحران جهانی را به دوش عائله خودش میگذارد. حتی پرقدرت‌ترین کشورهای جهان کفالت از هم نپاشیدن در اثر این بحران بزرگ را ندارند، چی رسد به کشور قشاق، فساد زده و دستنگر چون تاجیکستان. با گمان غالب امام علی رحمان آخرین اشتباه خود را صادر کرد تا اسمهای پسر و دخترش هم در قطار اسم خودش برای همیشه در صحیفه سیاه تاریخ ثبت گردند. تماشابینان عزیز، اکنون در ادامه برنامه همکارم صفیه از چند خبر و رویدادها به شما گزارش می‌دهد. گروهی از پزشکان تاجیک در بیمارخانه مرکزی شهر دوشنبه و دیگر مرکزهای سلامتی ولایت سوخت از بازداشته شدن قسمی از معاششان برای خرید لباس و وسیله‌های لازم به منظور جلوگیری از گسترش ویروس کرونا با اظهار نگرانی خبر دادند. طور سامانه اخبار اطلاع می‌دهد تعدادی از پزشکان بیمارخانه قریه بالای دوشنبه گفتند که برای خرید لباس‌های مخصوصی حمایت از کرونا ویروس
комбинезонҳои селофанӣ ва айнак 200 сомонӣ аз маошашон кам карданд. илова бар ин аз ҷониби мақомот амр шудааст ки бар зами либосҳои махсуси муҳофизатӣ чанд донаи дигар уребча ё худ памперс барои калонсолон харидорӣ намоянд. зеро дар ҳолати муроқибати гирифтори бемории коронавирус тарки бемор ба хотири қазои ҳоҷат мамнӯъ мебошад. ин ҳам дар ҳоле аст ки ба ғайр аз тоҷикистон дар ягон кишвари дунё хароҷоти таъмини кормандони тиб бо васоили махсуси муҳофизатӣ ба гардани табибон бор карда нашудааст. дар ҳамин ҳол муҳаббат аюбова вакили мудофиаи саршиноси тоҷик эълон кардааст дар вилояти суғд низ аз пизишкон хостанд ки 150 то 200 сомонӣ аз маоши худро барои хариди либос, айнак ва дастпӯши муҳофизатӣ пардохт кунанд. ин ҳам дар ҳоле аст ки дар тоҷикистон ҳуқуқи моҳонаи пизишкон ва кормандони соҳаи тиб дар муқоиса бо дигар кишварҳои осиёи марказӣ ночиз мебошад. илова бар ин аз чандин кишварҳои ҷаҳон ва институтҳои байналмилалии иқтисодӣ барои пешгирии паҳншавии коронавирус миллионҳо доллар маблағ ва бо шумори зиёд либосҳои махсуси ҳимоят аз коронавирус ба тоҷикистон ворид шудааст. аммо то ба ҳол самти куҷо шудани ин ҳама ёриҳои башардӯстонаи ҳангуфт маълум нест. дар шабакаҳои иҷтимоӣ чандин корбарон навиштанд ки либосҳои ҳамчун кӯмаки башардӯстонаӣ ба тоҷикистон ворид шударо мақомот бо пули нақд ба кормандони соҳаи тиб фурӯхта истодаанд. созмони маъруфи дидабони ҳуқуқи башар Amnesty International авфи байналмилал ки қароргоҳаш дар Лондон аст, рӯзи 16 апрел гузориши нави худро дар бораи вазъи ҳуқуқи башар дар соли 2019 дар Аврупои Шарқӣ ва кишварҳои Осиёи Марказӣ нашр кард. тибқи гузориш соли гузашта дар Тоҷикистон маҳдудиятҳои нав мушоҳида шуд. мақомот бо баҳонаи таъмини амният ва тартиботи ҷамъиятӣ фаъолони сиёсӣ, вакилони мустақил, журналистон, намояндагони ақалиятҳои ҷинсӣ ва наздикони онҳоро таъқиб мекарданд. дар оғози гузориш омадааст ки ҳукуматҳои Аврупои Шарқӣ ва Осиёи Марказӣ эътирозҳоро саркӯб карда мехоҳанд мустақилии низоми додгоҳиро ба хотири фирор аз масъулият ба ҳам зананд. Мария Струзерс, раҳбари бахши аврупоии созмони авфи байналмилал, дар муаррифии гузориши нав гуфтааст: соли 2019 мардуми Аврупо ва Осиёи Марказӣ таҳдиду озор дида таъқиб шуданд ва аз ҷониби полис мавриди фишор ва табъиз қарор гирифтанд. бо ин вуҷуд омодагии мардумӣ бо ҷасорат барои ба ҷавобгарӣ кашидани ҳукуматҳо барои оянда як умеде мебахшад. марбут ба Тоҷикистон, созмони авфи байналмилал дар гузориши худ ба ошӯб дар зиндони Ваҳдат, марги 14 зиндонӣ ҳангоми интиқол аз шаҳри Хуҷанд ба Душанбе, сабти 11 ҳодисаи шиканҷа дар 3 моҳаи аввали соли 2019, бозгардондани маҷбурии фаъоли мухолифин Шарофиддин Гадоев, фишор болои хонаводаҳои аъзои Ҳизби Наҳзати Исломии Тоҷикистон ва гурӯҳи 24, ҳукми додгоҳиву шароити сангини зиндони ҳуқуқшинос Бузургмеҳр Ёров, боздошту иттиҳоми қаллобии адвокат Абдулазиз Абдураҳмонзода, шиканҷа шудани Муҳаммадалӣ Ҳаид дар зиндон ва ҳодисаҳои дигар таваҷҷӯҳ кардааст. теъдоде аз шаҳрвандони тоҷик ки ба иллати қатъи парвозҳо дар Ҳиндустон ба сар мебаранд, дархости бозгашт ба Тоҷикистонро доранд. 90 нафар аз шаҳрвандони тоҷик ки ба далели қатъи парвозҳои Душанбе, Деҳлии Нав дар Ҳиндустон ҳастанд, як моҳи охир бо ирсоли дуввумин нома аз раисҷумҳури Тоҷикистон дархости кӯмак барои бозгашт ба Тоҷикистонро карданд. тавре хабаргузории Спутник иттилоъ медиҳад, 11 нафар аз онҳо барои ҷарроҳӣ ва дармон ба Ҳиндустон сафар карда буданд ки аз 20 март то ҳол ба иллати қатъи парвозҳо натавонистанд ба Тоҷикистон баргарданд. вазъи умумии теъдоде аз беморони тоҷик ки пас аз дар беморхонаҳои Ҳиндустон ҷарроҳии гурда, қалб, чашм ва саратон шудан ниёз ба муроқибатҳои вежа доранд, бадтар шудааст. ҳамчунин теъдоди донишҷӯи тоҷик дар миёни онон ҳастанд ки пуле барои мондан дар Ҳиндустон надоранд. гуфтанист, чанд соли охир аз Тоҷикистон ба Ҳиндустон бештар ба хотири муолиҷаи беморӣ сафар мекунанд. тибқи маълумоти дарёфтӣ, ҳоло аксари дармондагон дар фурудгоҳи Деҳлии Нав бемороне мебошанд ки ба тозагӣ аз беморхонаҳо мураххас шуданд ва ба идомаи муроқибати тиббӣ ва дармонёбӣ ниёз доранд.
در همین حال بنا به گزارش مطبوعات هند در این کشور 5 مبلغ دینی از تاجیکستان را دستگیر کردند. ایونیو میل یک رسانه اینترنتی هند روز 18 اپریل خبر داد که شهروندان تاجیکستان روز 24 مارس در مسجد تمر در شهر جرخند دستگیر شدند. وبسایت از قول افسران پلیس هند نوشته است که این افراد به تبلیغ غیرقانونی اسلام مشغول بودند. سبب بازداشت و گفته افسران پلیس رعایت نکردن مقررات کرانتین و نظام روادید بوده است. در خبر آمده است که در عموم 11 نفر مبلغ دینی را دستگیر کردند و 4 نفر آنها از چین و 3 تن دیگر از قرقیزستان بودند. در خبر از قول افسر پلیس با نام رجیف رنجان نوشتند: هنگام تحقیق معلوم کردیم که این افراد با روادید توریستی آمدند ولی در مسجد تمر پیدا شدند. آنها به افسران پلیس گفتند که برای خواندن موعظه‌های اسلامی در شهر جرخند به اینجا آمدند. شهروندان تاجیکستان و همراهان آنها را بعد تشخیص از بیماری کووید 19 به کرانتین فرستادند. معلوم نیست این مبلغان از تاجیکستان رفتند و یا از کشوری دیگر. نظری سفارت تاجیکستان و چین و قرقیزستان هم در خبر آورده نشده است. با همین برنامه امروزه ما به پایان خود رسید. بینندگان عزیز، خودتان و پیوندانتان را احتیاط کنید. از الله مهربان طلب و دعا دارم که یکایک شما را از سرایت این بیماری کشنده کرونا ویروس در پناه عصمتش نگه دارد. با ما باشید. خیر تا روز دیگر. السلام علیکم و رحمت الله. رادیوی پیام در فضای سیاست صدای جدید. رادیوی پیام علم، فرهنگ، نوید. رادیوی پیام مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net